دوستو، اے اساں فوڈ سینٹر شاد روڈ تے آئے کھڑے ہیں سئیں۔ اے ساریاں ٹرالیاں رکیاں کھڑیاں سئیں۔ پوزیشن اے ہے، اے آہدن ساکوں مال ݙیو ستھرا، پالش والا ہی ہووے، وچ ݙلی وی نہ ہووے۔ اے ݙیکھو سئیں، اے مال جیڑھا ہݨ روکی کھڑے، اے لہیندے نہیں سے سئیں، ایندا کلر کوئی نہیں۔ اے مال ڈسکلر ہے، اتھوں وادھو پتہ چنڳا مال ہے، لہیندے کے ہن۔ ساݙی سمجھ تے کم نہیں کریندی۔ لیبر اچ دی او پریشان ہے۔ لیبر ٻیٹھی ہے، پریشان تھئی ٻیٹھی ہے، نہ مال لہیندن، نہ کجھ کریندن۔ رانا صاحب نال ڳالھ تھی ہے، او آکھدی میں آندا پیاں ڈی جی خان کنے۔ او ہݨ پتہ نہیں کیلے آندے سئیں۔ اتنی سارا ݙینہہ دھپ تے کھڑا کھڑا، اے ولا پیس تے بھیڄیندن۔ پتہ نہیں کیا کریندن۔ حمزہ خان، تیری ٹرالی دا کیا مسئلہ ہے؟ چاہے والا تیری ٹرالی دا۔ کیا آہدن؟ ڈسکلر ہے۔ ݙلی ہے، ڈسکلر ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ ایندے واسطے کلر والا مال ڳولیندے ہیں، ایندے واسطے۔ بھلا پچھے جیڑھا نا اساں کلر والا مال بھیڄیسوں انہیں دو۔ اللہ دا خوف کوئی نہیں انہیں کوں۔ بارشاں عذاب ہو۔ خدا سئیں بارشاں ݙتیاں نے قدرت تو کہیں طرح میں ڄٹ شودے فصلاں چائن۔ انہیں دا ہݨ اتھاں ڈرامہ بݨیا کھڑے۔ اللہ پاک مہربانی کرے۔ سارے دوست تساں جیڑھا نا اینکوں شیئر کرو سئیاں، اینکوں جیڑھا نا وزیر اعلیٰ پنجاب تک پہنچاؤ ایں ساݙی آواز کوں سئیاں۔ مہربانی کرو، شفقت کرو۔